ڳجهارت. ڳجهارت جا اکر آهن ته وڻ جي ٻولي پئي نالا مٽي جا نه ٿيا. وڻ جي ٻولي پئي. ها. نالا مٽي جا نه. نالا مٽي جا نه ٿيا. سر مورڙو اٿو بابا اها به توهان سان رهت آ. واھ واھ سکي واھ. قربان ڇا ٿيندو ٻولي سر. سائين سر مور چئي ٿو. ها. ادا اڃا پڙهه. وڻ جي ٻولي پئي نالا مٽي جا نه ٿيا. وڻ جي ٻولي پئي. ها. تئين مانجهاندي جي ماڳ جي خبر پئي پر اهي ڪونڌر اڃا نه موٽيا. بچي بابا بچي بچي. وڻ جي. لام بڻ جي لام. ڪا لر سمجهه نه پئي ته اهي ڪلهه وڙ نه آيا. بچي بابا. ڪلهه وري نه آيا ته ڪلهه وڙ. وڻ جي ٻولي پئي نالا مٽي جا نه ٿيا. وڻ جي ڪئين ٻولي پئي. راتيون گذري ويون ها ڀاء رت نه آيا واپس نه آيا موٽي نه آيا. بچي بابا بچي بچي. منجهاندي جي ماڳ تي گهر نه آيا. گهر ۾ مري اجاڙ. مري وئي. واه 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 فقير محمد واه. واه استاد فقير محمد واه واه فقير محمد واه. ادا وڻ جا ٻجهارت جا اکر آهن وڻ جي ٻولي پئي نالا مٽي جا نه ٿيا وڻ فجري جي. ۽ ٻولي شام نالا گهاتون مٽي جا گهر. هاڻ سيران جو ڳل آهي جڏهن وڃي ڪن جي مٿان بيٺي آ. سج لهي ويو آ هاڻ صفا ملڪ سنسار ٿي ويو آ. جي بابا. آئي گهر سرتيون کان پڇن ته بابا ڇا ٿيو؟ اڳي وڻ جي ٻولي پئي نالا مٽي جا نه ٿيا فجرئون شام پئي اڄ گهاتون گهر نه موٽيا. واه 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 محمد خان واه واه محمد خان واه.